আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ। আশা করি সবাই ভালো আছেন। আলহামদুলিল্লাহ। আমরা ফ্রি কোরআন শিক্ষা সিরিজের অলরেডি ৩১টি ক্লাস কমপ্লিট করে ফেলেছি। আজকে আমরা ৩২ নাম্বার ক্লাসটি করব। তো সময় নষ্ট করব না। চলুন ক্লাসটি শুরু করা যাক। জি, আমরা এই ৪টি লাইন বাকি ছিল। এই ৪টি লাইন আজকে কমপ্লিট করব। গইন জবর গ, বা জবর বা, গবা, র জবর র, গবার, তা দুই পেশতন, গবারতুন। قف زبر قا تا زبر تا قتا را زبر را قترا تا دوي بشتن قتراتن. عين زبر عالم زبر لا على قف زبر قا علقا تا دوي بشتن علقة. دال زبر دا را زبر را دارا جيم زبر جا درجا تا دوي بشتن درجة. شين زبر شا جيم زبر جا شجا را زبر را شجرا تا دوي بشتن شجرة. سين زبر سا ميم زر مي سمي عين زبر ع سمع تا دوي بشتن سمعة. سين جبر سا فا زبر فا سفا را زبر را سفرا تا دوي زتين سفرات. لم بشلو ميم زبر ما لوما زا زبر زا لوما زا تا دوي زتين لومزة. ها بشهو ميم زبر ما هما زا زبر زا هما زا تا دوي زتين همزة. كف زبر كا لم زلي كالي ميم زبر ما كلمة تا دوي بشتن كلمة. فا زبر فا طا زتي فطي را زبر را فطيرا تا دوي بشتن فطيرة. را زبر را قف زبر قا رقا با زبر با رقبة تا دوي زتين رقبة. كف زبر كا ميم زبر ما كما ثا جبر ثا كما ثا لم دوي زلين كمثل. با زر بي قف زبر قا بقا را زبر را بقرا را دوي جرين بقرار. لم زلي با زبر با لبا شين جبر شا لبشا را دوي زرين لبشر. با زر بي را زبر را برا جيم بش جو برجو لم دوي زلين برجل. فا زبر فا همزة زبر آ فأ جيم جبر جا فأجا لم دوي بشلون فأجل. فا زبر فا نون بش نو فنو زا بش زو فنزو لم دوي بشلون فنزل. با زر بي ثا جبر ثا بثا ميم زبر ما بثما نون دوي زنين بثمانين. فا زبر فا صد جبر صا فصا را زبر را فصرا فا زبر فا فصرا فا. فا زبر فا با زبر با فبا دل زبر دا فبدا همزة زبر آ فبدا آ. با زبر با را زبر را بارا را زبر را بارارا تا دوي زتين باراراتين. صد جبر صا دل زبر دا صدا قف زبر قا صدقا تا دوي زتين صدقة. فا زبر فا را زبر را فرا حا زبر حا فرحا تا دوي بشتن فرحة. পিছনে আমরা যে ক্লাসগুলো করেছিলাম আমরা আশা করি আঙ্গুল ধরার সাথে সাথে আমরা সেগুলো বলতে পারছি অথবা বুঝতে পারতেছি। তো এরপরেও যদি কোনো কিছু বুঝতে সমস্যা হয় বা কোনো প্রশ্ন থাকে তাহলে আমরা অবশ্যই জিজ্ঞাসা করব অথবা কমেন্ট করব। তো ঠিক আছে ইনশাআল্লাহ আজকের ক্লাস এতটুকুই। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ।